اگاں ما چاچانی والا بچاریں، اے بابت ءَ تو چے گوشے؟ او بتلانی بابت ءَ اسپیشلی، اے ہم اہم ترین بہر انت لوک ادب ءِ، تو چیزے گپ جنے؟ فرض کنیں نمبر یک مزنیں ویل جنجالے، چیوک دست، مطلب، یلغار زبانانی سرا گلوبلائزیشن ہے۔ مئے مخلوق اگر زیادہ وتی ہما گیدی لبزانک نیمگ ءَ چو چاچ انت یا بتل انت، اینا ایشان وانگ و چے، مطلب، نون یل کہ اے شہری زندگی شروع بوتا نا، اے چیز ختم بوتگ انت۔ فرض کا یک تو مئے، مطلب، اکثر مخلوق ڈیوائس ٹریپ بوتگ انت۔ فرض کا سوشل میڈیا چے انت، آئی تا، مطلب، مروچ باندے اگر ما وانینن ہم، فرض کا ہمے نوجوانان چاچ و بتل نہ آینت کہ انچی، مطلب، ہمگرنچ نہ انت گون ایشان۔ تو ایشی خواست ایش انت کہ آ زیادہ ہمے گیدی وتی لبزانک وانگ نیمگ برونت نا۔ کتاب تو است انت، فرض کن نونی ڈسکور بوتگ انت، بلوچی تم دنیا جیان کتاب است انت اور براہوئی تم است انت۔ چاچانی اگر ما ارزشت بگوشن یا بتلان یا ما بجازی گوشن براہوئی تا، ایڈیمز انگلش گوشن تے۔ ایشان ایش انت کہ تا پدا، مطلب، ہما تی، چے انت، ذخیرہ الفاظ یا گوشے لبز مڈی انت، گیش بی اور ترا بعض معلومات ایشی تکیت۔ یک تو ایش انت کہ مطلب آوانی ہما دانائیں مردم ایشان جوڑ کرتگ انت۔ فرض کا ڈائریکٹ یک مردم نہ گوشتگ انت کہ آئی دل آزاری مردم اشارتاً۔ اشارتاً استعاراتی علامتی طور گوشتگ انت۔ تو مطلب یک مزنیں نا ایشانی تعداد اور ایشانی لازماً اہمیت ایش انت کہ تئی زبان مزنیں، تئی گوشے کہ مستحکم کنگ ءَ یا زبان ءِ سوبر و چے گوشن ما طاقت دینت، چے وتی زبان ءِ تہ تی ہمے بتل انت، چے گریمیٹیکل چے ویت اور بنیادی طور ہم تو زیادہ ارزشت ایش انت کہ ہمے مرچی کہ نوجوان کہ فرض کا دگہ زبان وانگ اتنت، لیکن ای نیمگ وتی گیدی لبزانک ہر چنکس واننت، آوان زیادہ معلومات بی وتی زبان ءِ تاریخ ءِ اور وتی سماج ءِ ہما اصل رویہ چارگ ءِ ہاترا۔ جی، باز جوان۔ جی، شرف درنگ پتران بوگا گیدی لبزانک ءِ حوالہ تو لازم ہنچو کہ واجہ پروفیسر ہم گوشگا ہیں۔ اے پلگار ہیں، صاف ہیں۔ او آئی توکا مطلب اش انت کہ ہچ دگہ بناوٹ و نیست ہیں، ہما چیز کہ ہما مئے تاریخ ہیں، ہما حصہ ہیں، بنیاد ہیں، تاریخ ہیں، آ شاعری توکا، گیدی شاعری توکا ہستیں، قصانی توکا ہستیں، چاچانی توکا ہستیں۔ تو اگاں یک نفسیات قومی چارہ لوٹے تو آئی گیدی لبزانک اگر تو وانے، اگر پٹ پول بکنے تو بچارے تو آئی دراہیں تاریخ ہم سرپد بے، آئی مزاج و رویہ ہم زانے۔ تو ہمے ہاترا کہ مروچی زمانگ ءَ اگاں کسے شاعری کن یا افسانہ نگارے افسانہ نبشتہ کن، تو اگاں ما وتی گیدی لبزانک ءَ گوں ہمگرنچ بی یا آئی ءِ اثر بزوری، تو آئی ءِ تخلیق باز زیبا بی، باز خوبصورت بی، آئی ءَ زیادہ پسند کناں و گوشداروک آئی ءَ پسند کناں۔ و مئے اگاں شاعراں بچارے کہ آہاں انچیں سوت پر بستا و انتو گیدی شاعری ءِ کلاسیکل رنگ ءَ آورتا، آ سوت مہلوک ءَ زیادہ دوست داشتا۔ تو شے زانے بی کہ مئے تاریخ بی یا مئے لبزانک بی، باز زیبا و ڈولداریں۔ آئی ءِ حفاظت کنگ، آئی ءِ رواج دیگ، آئی ءِ دیما برگ مئے درستانی ذمہ واری استیں۔ و ایشی توکا باز زیباہی استیں، خوبصورتی استیں۔ و ما چاچانی حساب بچارے، چاچانی توکا ہوں یک آزمائشے، جست پرسے۔ واجہ انچو کہ اے حوالہ چدو ساری و کار نہ بوتا، مروچی زمانگا بلوچی بی یا براہوئی بی ٹک ٹاک کار بوگا ہیں، پولکار ایم فل ءَ مختلف صنفاں زورگا ہاں، تہاراں زورگا ہاں۔ گیدی شاعری ءِ صنفانی سرا زورگا، مئے موتک ءِ سرا ہم کار کتا، او ای نازینک ءِ سرا کتا، او صفت ءِ سرا کار کتا، من کلام براہوئی ہم بازیں نوشتہ کتا، او بتلانی سرا ہم کتا۔ ای کاراں تو چہ وڑ گندے؟ استیں سندی پولکاری بوتا، ساری در سندی پولکاری بوتا کہ آ پہ ڈگری خاطر نہ بوتا، بلے آ کار ہم جواز کہ مئے پہلو کوہنیں مردماں کتگاں۔ گل خان نصیر بی او آزاد جمالدینی بی او عبداللہ جمالدینی، واجہ دگہ بازیں شخصیت بوتگاں، ای بابت چیزے گوشے۔ یعنی کہ مطلب، اول سر ایشی سرا ما انگریز کار کرتا۔ پدا فرض کن ما براہوئی بچارن، انچیں سنگت ہستن، براہوئی تم کار کرتگن، بلوچی تم کرتگن۔ لبزانی سرا چو کہ ہمے پناہ صاحب کار انت، یا حمید عزیز آبادی یا دگہ سنگتانی یا دشتی صاحب دگہ۔ نون فرض کن ای دورے تا کار تو بئیگ اتنت، پولکاری ہم فرض کن پٹ و پولے۔ بلے ہم اما اے گوشن کہ ہمے ہر چنکس اکیڈمیز ہستن گون آوان فنڈ ہستیں، آ پروجیکٹ وائز باید کار بکننت ایشان سرا۔ باقاعدہ فرض کن نون ہم ہمے انچیں دمگ ہستنت کہ آ دم میں لوک ادب گوشئے یا گیدی دیما لبزانک۔ ہاں، ہست انت تنیگہ فرض کہ براہوئی حوالہ ما گوشن کہ اے ریجن ءِ تہ، کلات ریجن ءِ تہ باز ہست انت، نوشکی، رخشان بیلٹ ءِ تہ باز ہست انت۔ لیکن فرض کہ نوجوان انت نا، آوان فیسلیٹیٹ کنگ بہ بی۔ پروجیکٹ وائز مطلب آوان تہ دیم they گو کہ گوما تنون ہست انت، سہولت ہست انت، یک موبائل ءِ توکا ہم تہ چے کرت کنے، ریکارڈ کرت کنے، ویڈیو جوڑ کرت کنے۔ بلوچی تنگا ایشی سرا مطلب چے ما اے گوشن کمپیئر ٹو براہوئی باز کار بوتا، لیکن ہم بوت کنت۔ دگہ انگا بوت کنت، مطلب براہوئی تہ من اے وڑ چونکہ من گوشگا اوں کہ فرض کا یک سنگت انچیں اسٹوڈنٹ رضاکاراں تھا فیسلیٹیٹ کا ٹرانسپورٹ یا دگہ چیزے آئر دیم they, مطلب کسر کلات، مستونگ یا سوراب ءِ دمگ اتن، اب چوکی یا ہمے رنگا تھا اے ایریان تھا بلوچی ہم دیست کنے، بلوچی لبزانک انت ہما کہ گیدی قصہ گوشے یا شاعری گوشے۔ تو باقاعدہ یک پلاننگ بہ بی، چونکہ مروچی دور چی انت کہ یک تئی روڈ میپ جوڑ کنگ دے، مطلب ورک پلان دے، فرض کر یک اکیڈمی کروڑانی فنڈ انت، وتی باقاعدہ پلان پہ کنت کہ بھئی من اے بازی 20 لکھ صرف فوک ادب ءِ ہمیں ڈسکور کنگ ءِ ہاترا دئیگ تون۔ ڈپارٹمنٹانی شا اسٹوڈنٹان ہم تا دات کنے، آئی یک چیز انت کہ مالی کمک ہم گونائی بی، اور پدا اے کتابی شکل ءَ چاپ بہ بنت، بلکہ اگر مردم است انت انچین، تا آوانی ویڈیو ریکارڈنگ کرت کنے، مروچی باند فرض کہ سوشل میڈیا انت یا ٹی وی سرا ہم دات کنے آئرا۔ منی یک اسٹوڈنٹ ات، تا ما نوشکی یک دمگ است، مل گوشانے ما۔ آ پہ من دنیا جیان قصہ نہ آورت، ہما یک کتاب ات است منی قصہ آنی چونکہ ایچ ای سی چاپ کرتگ یا ایتا۔ یعنی مطلب تنیگ است انت۔ پرچے کہ ایشانی ڈسکور کنگ یا ایشانی واپس، مطلب در کنگ، کارگ ای ضروری انت۔ ہما مردم گون ای قصہ است انت۔ نون ہم آ تنیگا لکھگ، مطلب لکھ پڑھ والا مردم نہ انت۔ آ لکھگ نہ زانت۔ تا ای قصہ نون گوش داشتن اور ریکارڈ کتگ۔ ہاں، مطلب شاہی ریکارڈ اگر نہ کنے، نون کاغذ سر آئرا نہ آرے۔ اگر آ مردم شت لازمی زند تو روت، ہر کم مک انت۔ تو آ قصہ ہم ختم بی پدا۔ ہما اگہ یک شعرے استے، داستانی، رزمیہ شاعری یا دگہ ہر کجام تارت انت، آ ہم ختم بی۔ تو ایشی اہمیت ہمیش انت، باید اکیڈمی کہ ہمے کس انت، اصل اکیڈمیانی کار ہمیش انت، پولکاری انت اکیڈمیانی کار۔ انچو مطلب دنیا جہانی کتابان چاپ کنگ یا چیز نہ انت۔ خاص کر ریفرنس بک ءَ چاپ بکننت۔ اور ای ضروری انت۔ دنیا جہان ءِ تہ، مطلب، تہ دگہ زبان ہم چارے یا باقاعدہ مردم ایر کرتگ انت، آوانی شعبہ است انت، باقاعدہ ایشی سرا ٹریننگ، ورکشاپ ایر کننت، پدا وتی مردمان ہمے مطلب راہ دینت کہ بھئی نون انگریز چی درد سر کپتہ، تہ ہمے زبانانی سرا کار کرتہ، بلوچی سرا کرتہ، تو جوان زانے مطلب چے انت۔ ایشی تہ اے چے وت ات، یک کہ مطلب انگریزان ڈینس برے بوتا، دگہ مچ بوتا، لانگورتھ ڈیمز بوتا، لانگورتھ ڈیمز۔ میجر موکلا۔ آئی نام شما چے اشتت۔ تو نون ہمے کرا انکہ سہولت است انت، مردم ہم است انت اور مروچ باندا سہولت انکہ است انت، لیکن ایشی پروجیکٹ وائز باقاعدہ اگر اکیڈمی انچیں شما تجویز لوٹی چی، ما حاضر ہم بلوچی ءِ ہاترا، براہوئی ءِ ہاترا کار کرتگ انت، لیکن من اے گوشیں کہ باقاعدہ پروجیکٹ وائز یک جوان پلان ءِ تہ براونت۔ ایشی سرا کار بکننت اور ایشی ءِ ہاترا باقاعدہ فنڈ چی بکننت، حکومت اش دگہ چی بکننت، دینت مطلب ایشی سرا۔ پرچہ کہ تی زبان ءَ اگہ تہ رکینگ لوٹے، زبان ءَ اگہ تہ گوشے کہ نون فرض کا بازیں چی است انت کہ نون 21 فروری شت، براہوئی سرا ہم گپ بو، بلوچی سرا کہ اے زبان مطلب باندا ایشانی مطلب رکینگ ءِ مسئلہ است، پرچے کہ تہ شہری زندگی اتنگ ءَ ترا میڈیا نیست، دگہ چیز، تو اے زبانانی گار بگ، ایش انت تو وتی گیدی لبزانک ءَ ہر چنک سنبھالت کرت کنے، مطلب ہما گپ انت کہ مخلوق آں گون است، لیکن آوان ءَ تاریخ حصہ چون جوڑ کرت کنے، ریکارڈ ءَ تہ وتی لائبریری آں چون ایر کرت کنے، آ سین فرض کن نون ہمے ایم فل ہم بازیں سنگتانی کار است انت، تھی کار بوتگ انت، دگہ براہوئی تہ بوتگ انت۔ اے کتابی شکل ءَ باید چاپ بہ بیت۔ کتابی شکل ءَ فرض کن گوتا انکس ریسورسز نیست۔ باید اکیڈمی آوان چاپ بکننت۔ چاہے براہوئی اکیڈمی شکل ءَ یا بلوچی اکیڈمی ءَ۔ ہاں، باز جوان۔ جی شرپ داریں اشکنوکاں، گیدی لبزانک بابت ءَ گپ بوگ ءَ انت۔ تو الما ایشی سرا پٹ پول المی، پرچہ کہ ای السی تخلیقی او پدا ہما ناوانندگیں جنین آدم بہ یا مردین بہ باں، ہماہانی سینہ ہستاں۔ تو آہاں ما اگاں ریکارڈ مکنیں، بازیں چیزے آہانی مرگ و بیرانی ءَ پد گار و بیگواہ بوں۔ پرچہ کہ مئے بازیں گیدی لبزانکی بہ بلوچی بہ براہوئی بہ بی، تو آئی بازیں گیدی لبزانکی تہر و صنف آں کہ آ دنگا پد جنگ نہ بوتگاں، ڈسکور کنگ نہ بوتگاں، ظاہر نہ بوتگاں، بازیں و گار و بیگواہ بوتگاں۔ بازیں دنیگا انگا مردمانی دل توکا۔ بعد اے نیمگا دلگوش دیگ ءِ سک ضرورت ایں، ادارہ بہ باں، اکیڈمی بہ باں، یا پولکار بہ باں، اگاں آئی توکا قومی دردے ہستیں یا سرکاری ادارہ بہ باں، پرچہ کہ اے چیز اگاں ما پد مجنیں گڑا ایشی زیان بوگ ءِ امکان باز نزیک ایں کہ مردم زیان باں۔ تو اے بابت ءَ باید ایں گیشاں چہ گیش ما دلگوش بدیں۔ پدا اے خوبصورتیں تاریخ ءَ گوں تعلق ایں، مئے کوہنیں، قدیم ایں، و آئی توکا باز خوبصورتی ہستیں۔ اگاں ما آہاں قصہ ڈرامائی شکل بدییں یا فلم و تامر جوڑ بکنیں، جوانیں فلم و ڈرامہ و کسمانک جوڑ باں، ہمے وڑا ما شاعری ءَ اگاں ما ترنم و کمپوزیشن بدییں، باز وشیں سوت باں کہ الہان باں، فلمانی توکا باں یا کہ عام زندگی توکا باں، تو اے نیمگا کار کنگ ءِ ضرورت است ایں۔ تو لازم انگریزانی کار بوتگاں، آہانی کار وتی جاگہ بنیادی کاراں، بلے آ وت زبان ءَ گوں سرپد نہ بوتگاں۔ اے دے لبزانک ءَ سرپد نہ بوتگاں، بلے شاباش ایں کہ آہاں لہتیں کار کتا و ہمے کار بلوچی مئے بنیاد جوڑ بوتگاں۔ نوں اے پولکار اے حوالہ کار بوگا ہاں کہ اے نیمگا گیشاں چہ گیش کار بوگا ایں۔ واجہ چونکہ گیدی لبزانک ءِ حوالہ یا پولکاری بابت ءَ گپ جی، تحقیق ءِ بارہ، تحقیق و کار سرجم نہ ایں۔ ہرچ کارے کہ اسٹارٹ بی، بندات بی، آ بنیادی بی، آئی چہ پد دگہ کی کارے کا، آئی مزید آئی شتر کا۔ تو تحقیقی جند ءِ روایت ءَ پیدا کنگ ءِ واستہ اکیڈمیانی کردار ہستیں۔ اے روایت چنچو دیما برو تاکہ مئے زبان، مئے لبزانک پش بکپی۔ بلکل مئے کرا فرض کہ براہوئی بہ بی، بلوچی بہ بی، دنیا جیانی گل ہستنت، ادبی تنظیم ہستنت نا۔ لیکن آ مطلب مروچی دور ءِ تقاضا ہر چنکس ہستنت، تاوان فلفل کنگ ءَ نہ انت نا۔ مطلب آئیڈیاز نیست گوں سنگتان، یا ہمائی گوشن ریسورسز نہ انت۔ فرض کن مئے کرا زیادہ تنظیم مشاعرہ کنن چے، مطلب منی گوشن ردانک ءِ نیمگا بیاین۔ باقاعدہ سنگتان ایشی ہاترا ورکشاپ بدین، ٹریننگ ءِ مروچی بند سہولت ہستن بازیں چیزانی۔ اور خاص کر یک دگہ چیز مطلب فرض کن منی ذہن ءَ کیت، نون بازیں سنگت ہستنت کہ آ بلوچی دمگ ءَ بوتگ انت، آ براہوئی نہ زاننت نا، تو باید براہوئی بلوچی تہ مٹ بہ بی، اکیڈمی آنی توکا ہم اے رنگیں ہم پروجیکٹ کارگ بہ بی اور سوری، چہ بلوچی ءَ براہوئی تہ مٹ کنگ بہ بیت، تاکہ یک دو گو آدگر ہم منسلک بہ بن، بزانن کہ بھائی براہوئی تہ چنکس تخلیق یا تحقیق بوتا۔